Bonjour à tous, bienvenue à la nouvelle saison sur ma chaîne. J'espère que vous avez passé des bonnes vacances. Aujourd'hui, je vais préparer une spécialité portugaise, les pastéis de nata. Recette facile et très délicieuse. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. Salam alaikum, مرحبا بكم في موسم جديد على قناة HM Delice. نتمنى تكونوا دوزتوا عطلة وانتم في صحة جيدة. اليوم ان شاء الله غادي نحضر واحد الوصفه برتغاليه الاصل لي باشتيز ديال ناتا. وصفه سهله ولذيذه نتمنى تعجبكم. بالنسبه للمكونات غادي نحتاجو القشره ديال الحامض، ليكورس دو سيترون، عود ديال القرفه، ان باطون دو كانيل، صفار البيض، لي جون دوف، كاس او ربع ديال الحليب، لو لي، كاس لاروب ديال الماء، de l'eau, 180 غرام ديال السكر لو سكر، 30 غرام ديال الفرينه تقريبا معلقه ونص لا فارين. وغادي نحتاجو العجين المورق، لا بات فيوتي، هنا عندي تقريبا 300 غرام. خديت واحد الكاسرول درت فيها نصف الكميه ديال الحليب. dans une casserole j'ai mis la moitié de quantité de lait وضعت عليها الحامض والقرفه. جي راجوتي لو سيترون et la cannelle. غادي نوضعهم فوق النار. je vais les mettre sur le feu. وفي واحد الاناء وضعت الكميه اللي بقات ديال الحليب. dans un autre bol j'ai mis le reste de lait. ضفت ليه فرينه. j'ai rajouté la farine. je mélange bien pour ne pas avoir du grumeau. نخلط مزيان باش ما تكونش عندنا حبيبات. من بعد ما دفى الحليب غادي نضيف ليه الخليط ديال الحليب وفرينه. je remets le mélange de la farine et le lait sur le lait qui est déjà chauffé en mélangeant bien pour ne pas avoir des grumeaux. وفي كاسرول واحد اخر غادي نوضع الماء والسكر. dans une autre casserole je vais mettre le sucre et l'eau. je vais les mettre sur le feu les deux casseroles. غادي نوضع الكاسرونات بجوجهم فوق النار. الكاسرونه الاولى ديال الفرينه والحليب ما غاديش نحبس من التحرك باش ما يتحرقش ليا الفرينه، باش نحصل على واحد الكريمه. sans cesser de remuer la casserole là où il y a le lait et la farine pour avoir une crème un petit peu épaisse. je vais porter à ébullition l'eau et le sucre jusqu'à obtenir un sirop à peu près 4 à 5 minutes. كما كتشوفوا معايا القوام اللي خصنا نحصلوا عليه. وبالنسبه للكاسرول ديال السيرو نخليها تقريبا واحد 4 ديال الدقائق. نحيدوا الكاسرول من على النار ومع التحريك المستمر نضيفوا السيرو ديالنا شويه بشويه. je rajoute le sirop sur la crème petit à petit sans cesser de remuer. الخليط ديالنا كيكون خفيف. on a un appareil très léger. هاد الوصفه هادي معروفه في البرتغال. البرتغاليين كيعتمدوها بزاف التحليات ديالهم. باشتيش دي ناتا المعنى ديالها حلوه بالكريم او حلوه بالفلان. كنوضع شويه ديال هذا الخليط على البيض مع التحريك باش البيض ما يطيبش. je vais mettre un petit peu de ce mélange sur les jaunes d'œufs en mélangeant bien pour ne pas faire cuire les œufs. دابا غادي نخلط الصفر ديال البيض مع الكريمه ديالي. je verse les jaunes
sur la crème en mélangeant bien. بالنسبه للبيض ديال البيض احتفظت به باش نستعملو ان شاء الله في الوصفه المقبله. J'ai gardé les blancs d'œufs pour ma prochaine recette. ونخلي هذا الخليط هذا على جنب حتى يبرد. Je laisse mon mélange de côté. ودابا غادي نحضر العجين المورق. Je vais préparer la pâte feuilletée. بالنسبه للعجين المورق كنت حضرته من قبل، غادي تلقاو ان شاء الله الرابط في صندوق الوصف. Pour la pâte feuilletée, j'avais déjà partagé avec vous la recette. Vous allez trouver le lien dans la barre d'infos. غادي نسرحها على شكل مستطيل. Je vais étaler ma pâte en forme rectangulaire. غادي ندهنها بشويه ديال الماء باش تلصق. Je vais badigeonner avec un petit peu d'eau. وغادي نلويها وانا كنزير مزيان. Je vais rouler ma pâte. Je vais bien serrer. نحاولوا نحيدوا الفرينه اللي كتكون زايده. J'enlève l'excédent de farine. بعد ما كونت الرولو غادي نقطع العجين ديالي تقريبا 1 سنتيم ونص. Je vais découper ma pâte à peu près 1 centime et demi. عندي هنايا المول ديالي كاب كيك دهنته بالزبده. J'ai un moule de cupcake bien beurré وغادي نوضع فيه العجين ديالي. كما كتشوفوا معايا كنضغط على العجينه بالاصبع ديالي وكنطلع العجينه للجوانب. هنا بالنسبه للقعر كيخصو يكون رقيق والجوانب كتكون شويه غليظه. Avec le pouce on va étaler sur les bords. L'important d'avoir le fond fin et les bords épais. وغادي نستمر حتى نكمل القطع اللي عندي. هنا باصبع كنضغط عليها من الداخل باش القعر يكون رقيق وكنسرح العجينه في الجوانب. كنخليها شويه غليظه في الجوانب. من بعد ما ساليت غادي نوضع الكريمه ديالي على العجين المورق. Je vais mettre ma crème à rabord. غادي نعمرهم يعني حتى الفوق. سخنت الفران على 250 درجة. J'ai préchauffé le four à 250 degrés et je vais enfourner mes pastéis à peu près 15 à 20 minutes. Il faut que ce soit caramélisé au-dessus. غادي نخليهم تقريبا 15 حتى 20 دقيقة حتى يوليو كاراميليزي من الفوق. من بعد غادي نهبط الحرارة ل 170 درجة ونزيد نخليهم 10 حتى 15 دقيقة باش لاباط ديالنا تحمر مزيان. Une fois caramélisé, je baisse la température à 170 degrés et je vais les laisser encore 10 à 15 minutes pour avoir la pâte bien cuite
كما كتشوفوا معايا بعد ما طابوا درتهم في واحد الشبكه باش يدفاو. Je vais les laisser sur une grille refroidir. ومن بعد كنقدمهم بالصحه والراحه. كما كتشوفوا معايا شي وحدين رشيتهم بالسكر كلاصي وشي وحدين بالقرفه وشي وحدين خليتهم عاديين. On peut saupoudrer avec le sucre glace ou bien la cannelle ou les laisser nature. صراحه كيجيو لذاذ بزاف وكما شفتوا معايا ساهلين في التحضير. ان شاء الله في هذا الموسم غادي نشارك معكم الوصفات ديالي نهار الاربعاء ونهار السبت مع الثلاثه. Dans cette saison, je vais partager avec vous mes recettes les mercredis et les samedis à 15h. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها، وإلا جربتوها ما تنساوش تردوا عليا الخبار. On se retrouve samedi ان شاء الله à 15h pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار السبت مع الثلاثه مع وصفه جديده. دمتم في رعايه الله والسلام عليكم.